سلام سلام فتواتن كبرانن أما العالم تركو نيشان علي بيتساب كمي تخانو كل سلام مكسابيري مسكن بوغني سلامي نسخاتكم ون ببسهلهم هو سلامكم بزحترف كل اللي بعلت ملو تسوعية انكو عدما ناو چانالي بسلام مزاهم نيلو معنتي فيديو نازخوون كعا كمت سلومر واقا ورقي اي حيزلكم ازيزني خلو معنتي بناي إثيوبيا واقا ورقي بناي وشتعد ندقنينا كنرئو مالتيو كعسر تربعة كارات جميرناس كعسر أربعة كارات زلنا هري اسكعبيري فزقامة نختكتاتلو بأخورتي عدم نشانالي حدش تسخنكم سابسكرايب نبارا زخنكم كعا لايك شر بمقبار نختبرتاتعني بتحتنا يلاو لايك شر نتقر لي كابل بي إنا مسكنكو إيا سناي زانحي سناي مكتتال تفتحان عمر تفتحان قزا كفرات حواتي تماليسنا تراخيونا هنينا لو معنتي سنة 18 ويكعا جون 25 على تحامس أي زخون زلو كعسرت 4 كارات جميرنا إنا هري بمجمرة أنريو بعل 4 كاراتي كخون 4 كارات بناي إثيوبيا بهيراو بانكي زواج أواغا نحنت جرام ورقي بناي أمريكا دولار بتعمي زكرم ورقي أبز سامنزي بتعمينا أنسا زركب زلو تتقاملو كبرات حواتي بعل 4 كارات بناي إثيوبيا بهيراو بانكي زواج أواغا نحنت جرام ورقي بناي أمريكا دولار بسبعان شوعات الندبي 0.1 سنتيم كشيت كلو بناي إثيوبيا جنزكعا بعسر تخلتشحن 195 قرشنيو كشيات وعيل زلو كم تزفلت أفتز حلقة زتو سنة معلتات اسكاو 19,900 بس يحنيرو دولار ونسكاو 4 بس يحنيرو سلازي أت علي نوس عن شوعة وردون هيو زي مالت لعلي شوعة قرشك الناش غيرون هيو بدولار بناي إثيوبيا جنزك عني لعلي شو منتميت قرشك الناش غيرون هيو تايرات بين لهم ورقينا نكسا حساب زلكم جزيخا مكي لقاليو ياو كابز أني حواي كبيرو قالو مالت جزيخا من نساح مالتيو قتيلنا نريو بعل 15 كارات يكون 15 كارات بناي إثيوبيا بهيراو بانكي زوج أواغا نحنت جرام ورقي بناي أمريكا دولار بثمانين كلتن ندوي 51 سنتيم دولار كشيت كلو بناي إثيوبيا جنزكعا بعسرت 3,608 قرشن كشته وعيلن لو الزينيت ورقي واغا بجا خوينو نامن معينت ديزاين زي تغيره ورقي مالتيو قتيلنا نريو بعل 16 كارات يكون 16 كارات بناي إثيوبيا بهيراو بانكي زواج أواغا نحنت جرام ورقي بناي أمريكا دولار بثمانين شومنتن ندبي 0.1 سنتيم دولار كشيت كلو بناي إثيوبيا جنزكعا بعسرت 3,937 كشيت وعيلو سلو مالتيوم قتيلنا نريو بعل 17 كارات يكون 17 كارات بناي إثيوبيا بهيراو بانكي زواج أواغا نحنت جرام ورقي بناي أمريكا دولار بتسعان 3 ندوي 52 سنتيم دولار كشيت كلو بناي إثيوبيا جنزكعا بعسرت 4,809 قرشنيو كشت أوعي لزلو بهيراو بانكي مالتيوم قتيلنا نريو كم تزفلت بعل 18 كارات بإثيوبيا درجة بتشازي هنا بأفريقيا درجة إلهم بعالم درجة بتعمي تفتاونتن تفلاتنتن زلو عينة كاراتيو إزورك أزي نبدس لكم عينة حوري أير كال سرح خوينو نزيد ما بتعم تفتاونتو أرجع جزء مالتيو نايزي 18 كارات زي بناي إثيوبيا بهراو بناي إثيوبيا بهيراو بانكي زوج أواغا نحن سجران ورقي بناي أمريكا دولار بتسعان تشعتن ندوي 0.5 سنتيم دولار كشيت كلو بناي إثيوبيا جنزكعا بعسرت 5,607 كشيت وعيل زلو نحرت ساوس خينكم بدولار حزي اسكام 206 بزي حنيرو مالتي بالتعميق الناش غيرن هي بايزوي
ቀፂልና ንሪኦ በዓል 19 ካራት ክኸውን 19 ካራት እንግዲህ ካብ 18 ካራት ብዙሕ ዝበለፀ ኣይኮነን ናይ ዝተወሰነ ፐርሰንት ዳርጋ ተመሳሰልቲ እዮም ማለት እዩ 19 ካራት ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ ሓንቲ ግራም ወርቂ ብናይ ኣሜሪካ ዶላር ብ104.16 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ16,530 ቅርሽን ክሸጦ ውዒለ ኣሎ። እዚ ብናይ ብሄራዊ ባንክ ኮይኑ ናይቲ ወርቂ ጥረ ገንዘብ ብቻ እዩ ማለትም ትወርቂ ናብ ምንም ዓይነት ዲዛይን ዘይተቀየረ ማለት እዩ እና ኣብ ደገ ትገዝኡ ከለኹም ሕዚ ትወርቂ ናብ ዲዛይን ቀይሮም ክሰርሕዎ ከለዉ ሓደ ንመንግስቲ ዝግበር ግብር እንሆ ናይ ቫት ሕዚ ኢትዮጵያ 15% ካብ ሚእቲ እያ ትቐበል ካብ ነጋዴታት ማለት እዩ ከምኡ እውን ናይ ገዛ ክራይ ናይ ሓደ ነገር ወሲኾም ካብቲ ናይ ብሄራዊ ባንኪ ንእሽተን ወሲኾም እዮም ዝሸጥልኩም ኣብ ደገ ነጋዴታት ማለት እዩ ቀፂልና ንሪኦ በዓል 20 ካራት ክኸውን በዓል 20 ካራት ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ ሓንቲ ግራም ወርቂ ብናይ ኣሜሪካ ዶላር ብ110.02 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ17,422 ቅርሽን ክሽየጥ ውዒለ ኣሎ ማለት እዩ ሎማዓንቲ ዕለተ ሓሙስ ጁን 25 ወይ ከዓ ሰነ 18 ቀፂልና ንሪኦ በዓል 21 ካራት ክኸውን በዓል 21 ካራት ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ ሓንቲ ግራም ወርቂ ብናይ ኣሜሪካ ዶላር ብ115.52 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ18,292 ቅርሽን ክሽየጥ ውዒለ ኣሎ 21 ካራት ብፍላይ ድማ ኣብ ውጭ ኣብ ዓረብ ሃገራት ይኹን ኣብ ኣውሮፓ ሃገራት ብጣዕሚ ተፈላጥነት ተፈታውነት ዘለዎ ዓይነት ወርቂ እዩ ስለዚ ምግዛእኹም ዘይቀረይኩም ንስኻትኩም በዓል 21 ካራት ተገዚእኹም ንመጋየፂ ብቻ ዘይኮነ ከም ገንዘብ መቐመጢ በዓል ብጣዕሚ ዝጠቕመካ ግን ድማ ምግዛእኹም ዘይቀረይኩም ናይ ባህሬን ፅሩይ ወርቂ ተዝኸውን ድማ ይምረፅ ማለት እዩ ቀፂልና ንሪኦ በዓል 22 ካራት ክኸውን 22 ካራት ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ ሓንቲ ግራም ወርቂ ብናይ ኣሜሪካ ዶላር ብ121.05 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ19,163 ቅርሽን ክሸጦ ውዒለ ኣሎ ብሄራዊ ባንኪ ማለት እዩ እስካብ ሕዚ ዝረኣናዮም ካብ 14 ካራት እስካብ 22 ካራት ዘሎ ንድሌትኩም ዓይነት መጋየፂ ምስ ክዳውንትኩም ዝኸይድ ዓይነት መጋየፂ ዓይነት ወርቂና ክንርኢ ፀኒሕና ማለት እዩ ሕዚ ንሪኦም ካራት 23ና 24 ካራት እዮም እዞም ወርቂ እዚኣቶም ብፍላይ 24 ካራት ብወርቂ ብቻ እዩ ዝስራሕ ካልኦት ዓይነት ማዕድናት ፈፂሙ ኣይሕወሰን ስለዚ ድማ እዚ መጋየፂ ኣይምከርን ምክንያቱም ብቐሊሉ ዝብሕጨር ዝበጣጠስ ዝስበር ስለዝኾነ ብጣዕሚ ለስላሳ ስለዝኾነ ንኢንቨስትመንት ወርቂ ቅርሺ ናብ ወርቂ ቀይርካ ከም ምቕማጥ እምበር ንመጋየፂ ኣይጥቀምን ማለት እዩ 23 ካራት እውን ተመሳሳሊ 95% ወርቂ ብቻ እዩ ዝስራሕ ማለት እዩ 23 ካራት ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ ሓንቲ ግራም ወርቂ ብናይ ኣሜሪካ ዶላር ብ126.51 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ20,035 ቅርሽን እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ቀፂልና ንሪኦ በዓል ሓደ ውቅዒት ወይ ከዓ በዓል 24 ካራት ክኸውን 24 ካራት ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ ሓንቲ ግራም ወርቂ ብናይ ኣሜሪካ ዶላር ብ132.05 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓኒ ብ20,905 ቅርሽን እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ክብራት ኣሕዋተይ ዕለተ ሓሙስ ሰነ 18 ወይ ከዓ ጁን 25 ዝነበረ ዋጋ ወርቂ ከምዚ መስል ነይሩ ንስኻትኩም ከ እንድሕር ዝገዛእኹም ኣለይኹም እንደዚ ገዚእና ኢልኩም ሓሳብ ርእይተኹም ኣብ ኮሜንት ፀሓፉ ለይኹም ማለት እዩና እስካብ ቪድዮ ፍጻመ ተኸታተልኩምኒ ካብ ልብና መስገንኩ እየ ግን ላይክ ምግባር ኣይተውሕዱለይ ሼር እውን ግበሩ ምክንያቱም ሕዚ ወርቂ ብጣዕሚ ቀኒሱ ስለዝኒኦ ተጠቐሙሉ ከምዚ ዓይነት
ሓበሬታ ንዝደልዩ ቤተሰብኩም ማዕረኽትኩም ትፈልጥዎ ሰብ ድማ ብውሽጢ መስመር ይኹን ብደገ ሼር በልሉ ናይዚ ወርቂ ቅናሽ ይጠቐመሉ ማለት እዩ። ምክንያቱም ኣብዚ ሓዚ ግዜ ሓዋላ ብጣዕሚ ቀኒሱ ስለ ዝኒሄ እቲ ሓዋላ ምቕናሱ ድማ ኣብ ኢትዮጵያ ኣምፂኹም ተቐርሺ እንድሕር ምንም ዘይትጥቀመሉ ኮይንኩም ወርቂ ገዚእኹም ተቐሚጥኩሞ ወርቂ ኣብ ዝኸበረሉ ግዜ ብጣዕሚ ተጠቀምቲ ስለትኾኑ ማለት እዩ። እና ብጣዕሚ እየ ዝፈትወኩም። ሓሳብ ርኢቶኹም ኣብ ኮሜንት ፃሓፉለይ። ባይ ባይ።